نصلی علی رسول الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی واجب الاحترام محترم بزرگ دوستو، عزیز ساتھیو، دور دراز تو تمام مہمانو، میری طرفوں، ساڑی پارٹی نی طرفوں، بالخصوص میرے بھائی راجہ محسن صاحب، انہاں نی طرفوں ساریاں صاحباناں نی خدمت وچ السلام علیکم۔ بعد سلام، اج نی تقریب، سارے بھائی اس چیز تو واقف ہو کہ جناب سید شہباز حسین شاہ صاحب، انہاں نی شادی خانہ آبادی نا سلسلہ ہے، جس نے وچ اساں اور تساں سارے دوست اس مقام تے کٹھے ہوئے ہاں۔ ساڑے کٹھے ہون نا سبب کافی سارے دوستاں نی چاہت، محبت، خلوص، بالخصوص جناب ساڑے بھائی راجہ افتخار صاحب، اور ساڑے بھائی راجہ اویس صاحب اور دیگر صاحبان، سارے دوستاں بھراواں نی چاہت محبت نال اج نی محفل سجی ہے۔ اساں دوئے بھائی تساں صاحباناں نی خدمت چ حاضر ہاں۔ کوشش کرساں کہ جو کجھ جاننے ہاں، اچھے طریقے نال، پیار نال، محبت نال، خلوص نال تساں صاحباناں راضی کریے۔ تساں کوشش کرے جتنی کچھ دیر محفل ہوئے، پیار نال، محبت نال، خلوص نال سنے۔ جیسے کہ میاں سرکار نے لکھا ہے کہ میرے نالوں ہر کوئی بہتر میں ہاں نی چا جانا، تھوڑا بہتا شعر سخن دا گھاٹا وادھا جانا۔ سدا سدا ہتھ آندا نہیں اے کرماں دا ویلا، مولا جانے نال سبب دے کد ہوسی مڑ میلا۔ میلا ملاقات، دوستاں نیاں چاہتاں، محبتاں، خلوص۔ ایک دفعہ بآواز بلند صدق دل حضور تاجدار مدینہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دو عالم نا کلمہ یاد کرو تاکہ بزم شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چند ایک منٹ ساز اور اس تو بعد محفل شعر خوانی۔ بڑی مہربانی، بہت شکریہ بھرانا۔ ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ واہ ماڑی واہ۔ عقل سلیم اتوں۔ اے پردے چک کے عقل سلیم اتوں، سراں میرے تخیل دیاں کھول دیویں۔ آ جاون چیر سریر دے سخت پردے۔ او ایسے بول اندر میرے بول دیویں۔ اے بدل رحمتاں دے برسن من اندر، من اندر ٹھنڈی ہوا مدینے دی جھول دیویں۔ آرامش فضل دی رکھنا اڈیک کردا۔ او کدرے نال انصاف نہ تول دیویں۔ ہو میری شوق جنون دی پنکھڑی نو۔ ہو میری شوق جنون دی پنکھڑی نو دمے سوز دے کے رباعی کر دے۔ ہو فکر و سوچ نقاراں دے لشکراں دی۔ ہے کھلوتیاں وی، اوئے میرے کنکراں نوں لال موتیاں وی، واللہ شوق ماں باپ دے کے قسم کھری کر دے۔ ہو اختر درد رنگین دی تاب دیکھی۔ ہے دل نواز میری سخنوری کر دے۔ اے میرے مالکا یا پہ حیات کے میری عمر روانی دوام کر دے۔ اے تو کریم تے قادر قدیر بھی۔ اے ذکر مصطفیٰ لباں تے عام کر دے۔ لکھدا اے، کراں دین اسلام دی خوب خدمت، کراں دین اسلام دی خوب خدمت، اے میرے ہتھوں یہ کفر ناکام کر دے۔ او صدقے پاک محمد دی خانقاہ دا، او میرا اس دے غلاماں وچ نام کر دے۔ صدقے پاک محمد دے خانقاہ دا، میرا اس دے غلاماں وچ نام کر دے۔ اسلم مول آغاز محفل تو بعد تعریف اس خدائے بزرگ بردار نی جس نی قبضہ قدرت وچ اساں تساں ہر جاندار چیز نی روح ہے، اس مالک کل نی تعریف۔ شعر میرے بھائی راجہ نثار جاور صاحب نے لکھا ہے، سرکار فرمانے آنے۔ لکھدا اے، حمد مولا تیری آکھدے نے، اے حمد مولا تیری آکھدے نے، او اے زمین والے آسمان والے۔ او شمس و قمر الحمدللہ۔ واہ واہ واہ۔ خدائے میرے مولا، تیرے ذکر دا شکر ہر دم کردی۔ اے میرے مولا، تیرے شکر دا ذکر ہر دم کردی۔ او میری ناقص زبان الحمد للہ۔ او کہ مولا دے حق مشتاق بندا وا۔ او آقا شکر رحمان الحمدللہ۔ ایسا سو بسم اللہ تے الحمدللہ، الحمدللہ صفت صاف رب العالمین تیری۔ اے پالن ہار تو سڈینا دشمناں دا، اے پردے آباد آسمان و زمین تیری۔ او صدقے ساقیا یا کوئی پرست عاشق، پرست عاشق پور پور شراب پی پی تیری۔ آ دائم اکال دی وچ نایاب دی۔ اوے کائنات کتاب تدوین تیری۔ لو دوستو، مختصر جی حمد ربانی تو بعد چند رباعیاں حضور آقا نامدار تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نی شان مدح وچ تساں بھرا کی سنانے آں۔ ساڑے محترم آفتاب حسین شاہ صاحب اور اج نے چیف گیسٹ دولہا سید شہباز شاہ صاحب اور ساڑے محترم ہیں اویس عباسی اور مہتاب حسین شاہ صاحب اور ساڑے بھائی ہے چوہدری اسد صاحب ارواڑی نال تعلق ہے، انہاں نی چاہت ہے۔ بسم اللہ جی۔ میرا سوہنا محمد جان خاطر، او لے کے حق دا خاص پیغام آیا۔ ہک نظر نال ویکھیا کول آندے، او پاویں آقا دی، پاویں غلام آیا۔ ہک نظر نال ویکھیا کول آندے، پاویں آقا تے پاویں غلام آیا۔ تے محبت نال، عقیدت نال شاعر محترم لکھنے آنے۔ او دھاراں خوشیاں دی بھریساں وے مولا، دھاراں خوشیاں دی بھریساں وے مولا، دور غماں دی کرن لئی شام آیاں۔ دھاراں خوشیاں دی بھریساں وے مولا، دور غماں دی کرن لئی شام آیاں، دور غماں دی کرن لئی شام آیاں۔ صدف ساریاں مشکلاں حل ہوئیاں، صدف ساریاں مشکلاں حل ہوئیاں، لبھدے جدوں محمد دا نام آیا۔ او تیری کملی میں کالی اتوں جا صدقے وا، تیری شان نرالی اتوں جا صدقے وا، جتھے محبت کملی ہوئی گئی۔ جتھے موڈے تے کملی کالی اے، جدی شان ثبات نرالی اے، وا جدی شان ثبات نرالی اے۔ کتھے میری علی، کتھے تیری ثنا، کتھے میری علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں وا، کتھے میرے علی، کتھے تیری ثنا وا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، مشتاق اکھی کتھے جا او سجنو، رحمت للعالمین آقا تے عرش اعظم نے تیری تعظیم کیتی۔